كەچۈرۈڭ، ۋەتەنداش. ھازىر سۆزلەپ بولغاندىن بۇ ئىككى لېكسىيەم چىقماي قاپتۇ كامېراغا. سۈرەتكە چىقمىدى، ئاۋارە بولۇپ كەتتىم. يەنە قايتا سۆزلەشكە مەجبۇر بولدۇم. تىللاي سىلەرگە بەرگەن ۋەدەم بويىچە. پىرېزىدېنت جو بايدېن پولشادا پىرېزىدېنت دۇدا بىلەن كۆرۈشكەندە قانداق سۆزلىدى ۋە نېمە سۆزلەر ئىدى دەپ سىلەرگە ۋەدە بەرگەن. ھازىر سۆزلىسەم چىقماپتۇ، مەن قايتا سۆزلىمەكچى بۇنى. سىلەرگە قايتا يەتكۈزەي دېدىم بۇنى. بۈگۈن چىسلاغ 2022-يىل 3-ئاينىڭ 27-كۈنى، ۋەتەنداش. ماۋزۇ مۇنداق. پىرېزىدېنت جو بايدېن تارىخىي خاراكتېرلىك نۇتۇق سۆزلىدى. 10 ئېغىز ئالتۇندەك گەپ قىلدى. سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى دەۋرىدىكى پىرېزىدېنتلاردىن ئېشىپ كەتتى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 26-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن 26-كۈنى پولشادا ئۇكرائىنا كىرىزىسى توغرىسىدا 27 مىنۇت تارىخىي خاراكتېرلىك نۇتۇق سۆزلىدى. پىرېزىدېنت جو بايدېن نۇتقىدا ئۇكرائىنانى قوللاپ سۆزلىگەندىن باشقا، پىرېزىدېنت جو بايدېن مۇنداق ھېسابلىدى: بۇ بىر مەيدان ئۇرۇش، رۇسىيەنىڭ ئىستراتېگىيەلىك مەغلۇبىيىتىدۇر. يەنى پىرېزىدېنت جو بايدېن توغرىدىن توغرا ئاشكارىلاپ، ۋلادىمىر پۇتىن داۋاملىق ھوقۇق تۇتۇشقا بولمايدۇ دەپ كۆرسەتتى. ۋاشىنگتون پوچتىسى گېزىتى تەھلىل قىلىپ مۇنداق كۆرسەتتى: قاتتىق سۆزلەنگەن بۇ نۇتۇق ھەتتا سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى دەۋرىدە پىرېزىدېنتلار قاتتىق سۆزلىگەن نۇتۇقلاردىن ئېشىپ كەتتى. تۆۋەندە بىز تەرجىمە قىلىپ رەتلەنگەن 10 جۈملە ئالتۇندەك گەپلەرنى سىلەرگە يەتكۈزىمىز، دېيىلدى خەۋەردە. نۇتۇق سۆزلەشنى باشلاش بىلەنلا پىرېزىدېنت جو بايدېن مۇخبىرنىڭ سوئالىغا جاۋاب بېرىپ مۇنداق كۆرسەتتى: ۋلادىمىر پۇتىن جاللات. ئۈندەش. ئىنگلىزچە بۇ باتچېر دېيىلىدىكەن. نۇتۇقنى مۇنداق باشلىدى: قورقۇشنىڭ ھاجىتى يوق. دېموكراتىيەنى قولغا كەلتۈرۈش كۈرىشى بېرلىن تېمىنىڭ ئۆرۈلۈشىگە ئەگىشىپلا ئاياغلاشقان ئەمەس. دىققەت! پىرېزىدېنت جو بايدېن نۇتۇقنى باشلىغاندا، رىم پاپاسى پائول ئىككىنچىنىڭ سۆزى، «قورقماڭلار» دېگەن ھېكمەتلىك سۆزىنى ئىشلىتىپ، بېشى بىلەن ئايىغىنى بىرلەشتۈرۈپ، يەنى تارىخ بىلەن رېئاللىقنى بىرلەشتۈرۈپ، شەرقىي ياۋروپانىڭ سوۋېتلەرگە قارشى تارىخىنى نۆۋەتتىكى ئۇكرائىنا ئۇرۇشى بىلەن بىرلەشتۈرۈپ، بۇ ئېتىقاد قەتئىيلىك بىلەن خەلقنىڭ كۈچىدۇر دەپ كۆرسەتتى. بۇ يەردىكى رىم پاپاسى پائول ئىككىنچى. ھازىر ھاياتمۇ قانداق تازا پەرق ئېتەلمىدىم، كەچۈرۈڭلار. ھازىرقى رىم پاپاسىدىن بۇرۇنقى رىم پاپاسى گېرمانىيەلىك. شەرقىي ياۋروپادا ئۆزگىرىش يۈز بەرگەندە، سوۋېتلەر يىمىرىلىش دەۋرىگە كىرگەندە شۇنداق دېگەن ئىدى. ناھايىتى ئۇلۇغ پاسىبان دىنىي ئەرباب ئىكەندە، مەن كىيىملىرىمنى سېلىۋېتىپ، قولامغا ئاپتومات ئېلىپ ئوكوپقا چۈشىمەن دېدى. چۈنكى ئۇ ۋاقىتتا گورباچېف ۋە باشقىلار سىياسىي ئۆزگىرىش بىر نېمىلەر بىلەن بالتىق بويىدىكى دۆلەتلەرنى باستۇرماقچى بولۇشقا تەييارلىنىۋاتقان ۋاقىتلار ئوقمۇ چىقاردى ھەتتا. شۇ ۋاقتىدا مەن كىيىم-كېچەكلىرىمنى سېلىۋېتىپ، ئۈستۈمدىكى چارپاي، ھېلىقى دىنىي كىيىملەرنى سېلىۋېتىپ، قولۇمغا قورال ئېلىپ ئوكوپقا چۈشىمەن، قورقماڭلار دېگەن. بۇ يەردە بۈگۈن پىرېزىدېنت جو بايدېن شۇ قورقماڭلار، رىم پاپاسى، سابىق رىم پاپاسى پاۋل ئىككىنچىنىڭ سۆزىنى ئېلىپ، بۈگۈنكى ئۇكرائىنا بىلەن شۇ تارىختىكى ئۆزگىرىشنى، شەرقىي ياۋروپادىكى ئۆزگىرىشنىڭ بېشىنى ۋە ئايىغىنى ئۇلاۋاتىدۇ، ۋەتەنداشلار. ئۈچىنچى، دېموكراتىيە ئۈچۈن بولۇۋاتقان ئۇكرائىنا ئۇرۇشىغا خاراكتېر بەلگىلىدى پىرېزىدېنت جو بايدېن. بۇ ئۇرۇش بىر مەيدان، دېموكراتىيەنىڭ مۇستەبىتىزمگە قارشى تۇرۇش ئۇرۇشىدۇر. ئەركىنلىك، زۇلۇم-سىتەمگە قارشى تۇرۇش ئۇرۇشىدۇر. بۇ ئۇرۇش، ئۇكرائىنا ئۇرۇشى، دۇنياۋى قائىدە-تەرتىپلەر بىلەن زورىۋاللىق ئوتتۇرىسىدىكى كۈرەشتۇر. تۆتىنچى، بىز رۇسىيەگە ئېيتىپ قويايلىكى، ناتونىڭ بوسۇغىسىغا كېلەلمەيسەن، بىر چىمدىم تۇپراقلىرىغا ھەم قەدەم باسالمايسەن. ھازىر غەرب دۇنياسى ئۆتمۈشتىكى ھەر قانداق بىر ۋاقىتقا سېلىشتۇرغاندا تېخىمۇ ئىتتىپاقلاشتى. بەشىنچى، پىرېزىدېنت جو بايدېن نۇتقىدا ۋلادىمىر پۇتىنغا قارىتىپ مۇنداق دېدى. خۇدا ئۈستىمىزدە تۇرۇپتۇ. بۇ ئادەم رۇسىيە سىياسىي ھاكىمىيىتىدە داۋاملىق ھوقۇق تۇتۇشقا بولمايدۇ. ئالتىنچى، ئۇكرائىنانى قوللايمىز. مەن ئۇكرائىنا خەلقىگە يەتكۈزىدىغان بىر ئۇچۇرۇم شۇكى، بىز سىلەر بىلەن بىر سەپتە. يەتتىنچى، رۇسىيە خەلقىگە مۇراجىئىتىمىز شۇكى، ۋلادىمىر پۇتىن رۇسىيەنى 19-ئەسىرگە قايتىپ كەتتى، يەنى مۇستەملىكىچىلىك باشلانغان دەۋرگە قايتۇرۇپ كەتمەكچى، قايتۇرۇپ كەتتى. بۇ ھەرگىزمۇ سىلەرنىڭ ئائىلە ۋە بالا-چاقاڭلارغا ئېلىپ كېلىدىغان كەلگۈسى ئەمەس ئىدى. سەككىزىنچى، رۇسىيەگە مۇلايىم نۇتۇق سۆزلىدى. رۇسىيە خەلقى، سىلەر بىزنىڭ دۈشمىنىمىز ئەمەس. مەن شۇنىڭغا ئىشىنىمەنكى، گۇناھسىز بالىلارنىڭ ۋە ياشانغانلارنىڭ ئۆلتۈرۈلۈشىنى خالىمايسىلەر. توققۇزىنچى، ياۋروپاغا شۇنداق ئۇچۇر يەتكۈزىمەنكى، ياۋروپا رۇسىيەنىڭ نېفىت، خىمىيە ماتېرىياللىرىغا تايىنىپ قېلىشنى ئاخىرلاشتۇرۇش لازىم. بىز تېز ئۆرۈلىمىز. قايتا ئىشلەپچىقىرىشقا بولىدىغان ئېنېرگىيەگە يۈزلىنىشىمىز لازىم. بىر مىسال، كرېمل سارىيىدىن يېتىپ كەلگەن چىرىكلىشىشكە قارشى تۇرۇشىمىز لازىم. رۇسىيە خەلقىگە ئادىل پۇرسەت يارىتىپ بېرىشىمىز لازىم. 10-، ئەركىنلىك ئاخىرى غەلىبە قىلىدۇ. قولدىن كەتكەن ئىمپېرىيەنى قايتا قۇرۇشقا ئىرادە باغلىغان بىر مۇستەبىت ئادەملەرنىڭ ئەركىنلىكنى قىزغىن سۆيىدىغانلىقىنى ۋە ئادەملەرنىڭ ئەركىنلىكنى قىزغىن سۆيىدىغانلىقىنى ۋە ئادەملەرنىڭ ئەركىنلىكنى سۆيۈش ئىرادىسىنى ئەبەدىي يوقىتىۋېتەلمەيدۇ. ئەمدى ۋاشىنگتون پوچتىسى گېزىتى تەھلىل قىلىپ مۇنداق كۆرسەتتى. پىرېزىدېنت جو بايدېننىڭ ۋلادىمىر پۇتىن داۋاملىق ھوقۇق تۇتۇشقا بولمايدۇ دېگەنلىكى ئىنتايىن ئادەتتىن تاشقىرى بىر باياناتتۇر. بۇ بىر جۈملە ئامېرىكىنىڭ ئاۋۋالقى سىياسەتلىرىنى ئاغدۇرۇپ تاشلايدۇ. بۇ بىر جۈملە سۆز بۇنىڭدىن بۇرۇنقى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى دەۋرىدىكى پىرېزىدېنتلارنىڭ سۆزلىرىدىنمۇ ھالقىپ كەتتى. دەرھال پۈتۈن يەر شارىنىڭ دىققەت ئېتىبارىنى قوزغىدى. پىرېزىدېنت جو بايدېننىڭ خىزمەتداشلىرى دەقىقە ئىچىدە پاراكەندە بولۇپ، دېمى ئىچىگە چۈشۈپ كېتىپ، ھەتتا مۇخبىرلارنىڭ سورىغان سوئاللىرىنىغا جاۋاب بېرىشنى رەت قىلدى.